لحظة حبيبي، هوب هوب هوب. تعرف تحلق؟ مجرب محلق حق احد من قبل ولا تبي تجرب على راسي؟ لان انا مو شايف انه في شعر براسك عشان انت تحلق حق نفسك الصراحة. لا تخاف لا تخاف. زين كان حلقت لي قبل العيد كان استانسنا يعني. ممكن تخليني اعرف شوف شغلي. زين انا المستغرب منه، انت ما عندك اهل تعيد معاهم؟ زين ما عندك عيال تبي تشوفهم مستانسين لابسين ملابس مثل الناس فرحانين؟ أنا موجود هون عشان أولادي يعيدوا مثل الناس ويعيشوا مبسوطين. فهمت؟